Bonjour les filles, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais vous présenter une soupe à ma manière, facile et rapide à faire à base de pois cassés. سلام البنات، كي راكم؟ لاباس غايا؟ راني عاودت وليت لكم اليوم ببروسيت جديده كنت باغي نقدمها لولادي وقلت على ما نقسمهاش معكم. غادي ندير لكم ان شاء الله شوربه عدس وشوربه تاع البوا كاسي سهله وتندر بالخف، ونتمنى ان شاء الله تعجبكم. باش نديروا هاد لا روسيت ها هما المقادير اللي نحتاجوهم. نحتاجو خواتاتي حبه بطاطا صغيره مقطعه هكا مربعات، نحتاجو 2 حبات زروديه مقطعين ثاني مربعات صغار، نحتاجو 250 غرام تاع بوا كاسي، ولا كنتو عائله كبيره تقدروا ديروا 500 غرام. نحتاجو 2 فخوده تاع الدجاج، ماشي نحتاجو تقدروا ما ديروهمش، بصح انايا في لاصوب تاعي دائما ندير اللحم نديرها على بال البنه ومن بعد نقلعه. كاين اللي ما يديروش تقدروا ديروها بلا لحم. ونحتاجو خواتاتي حبه بصل كبيره مقطعه مربعات كذلك، ونحتاجو هنايا شويه تاع معدنوس مقطع وربع فصوص تاع ثوم، وبيان سور نحتاجو الزيت 2 مغارف كبار تاع زيت، ونحتاجو مغرف كبيره تاع دهن ولي زيبيس. نحتاجو خواتاتي مغرف صغيره تاع كركب ولا تاع خرقوم كما يقولوا خواتاتنا المغربيات، مغرف صغيره تاع حب الكحله المغربيات يقولوا البزار، مغرف صغيره تاع البزار، نص مغرف تاع قرفه، مغرف كبيره تاع قزبر مرحي، ومغرف صغيره تاع ملح. Pour faire cette fameuse soupe de pois cassés les filles, je vais vous donner les ingrédients. On a besoin de 2 carottes coupées en petits dés, d'une petite pomme de terre pareil coupée en petits dés, d'un oignon coupé en petits dés aussi, un peu de persil haché. On a besoin de 3 gousses d'ail, on a besoin de 250 g de pois cassés, et comme vous voyez on a besoin de 2 cuisses de poulet facultatifs. Moi j'aime bien dans la soupe mettre de la viande, mais vous pouvez ne pas le mettre, il n'y a pas de souci. Et on a besoin aussi pour cette recette d'une cuillère à café de poivre noir, d'une cuillère à café de curcuma, d'une demi-cuillère à café de cannelle, d'une cuillère à café de coriandre et d'une cuillère à café de sel. Et bien sûr, on a besoin d'huile et de beurre. Et maintenant, je vais vous présenter la recette. كما راكم تلاحظوا البنات غادي نبداو لا روسيت تاعنا. باش نديروا لا روسيت نحتاجو 2 مغارف كبار تاع زيت، نزيدو خواتاتي مغرف كبيره تاع دهن. Comme vous voyez les filles, j'ai mis 2 cuillères d'huile et j'ai rajouté une grosse cuillère de beurre. غادي نضيفو الدجاج تاعنا هو الاول، نزيدو البصل، وغادي نخلو الدجاج تاعنا مع البصل ينقلى. Comme vous avez vu les filles, j'ai mis ma viande et j'ai rajouté les oignons et on va les laisser revenir. كما راكم تشوفوا خواتاتي بعد ما نقلى البصل تاعنا مع اللحم غادي نضيفو الزروديه. Comme vous voyez les filles, après qu'on ait fait revenir notre poulet avec les oignons, j'ai rajouté les carottes et je vais rajouter la pomme de terre. ونضيفو خواتاتي البطاطا، ونزيدو البوا كاسي تاعنا. Comme vous avez vu les filles, j'ai rajouté les pois cassés et on va rajouter le persil et l'ail. ونديفو خواتاتي المعدنوس والثوم.
نديرو كلشي بارد في بارد، ناكلو شويه ومن بعد نضيفو الماء تاعنا. Comme vous voyez les filles, j'ai mis tout d'un seul coup et maintenant on va rajouter nos épices. غادي نضيفو خواتاتي les épices. بعد ما درنا كاع صوالحنا الداخل غادي نديرو الماء تاعنا. Après avoir mis nos épices les filles, là on va rajouter l'eau tout simplement. Il n'y a pas plus simple. Et je vous assure que c'est une soupe qui est très très bonne. Et j'espère que vous allez la faire et qu'elle va vous plaire. J'ai mis à peu près 2 litres d'eau bouillante. نديرو خواتاتي زوج يطرو حتى 3 تاع يطرو تاع ما طايب. Après on mélange bien. On va fermer notre cocotte, on va laisser cuire. Comme c'est une cocotte, je vais laisser cuire une demi-heure. Si vous n'avez pas une cocotte, vous pouvez laisser jusqu'à 1 heure. كما راكم تشوفوا خواتاتي راني درت جميع المقادير ودوك غادي نبلع كيكوطه تاعي لمده نص ساعه. واللي ما عندهاش كيكوطه تقدر تخليها تطيب حتى لساعه. ومن بعد كي طيب راني نعاود نرجع لكم ان شاء الله. Et je vous dis à tout à l'heure inchallah. Voilà les filles, ma soupe est maintenant terminée. Après une demi-heure de cuisson, j'ai retiré les 2 cuisses de poulet. Ensuite, j'ai mixé le tout. Et puis, vous allez obtenir une soupe, comme vous voyez, onctueuse et veloutée. Voilà. Moi, j'aime bien la manger, comme vous voyez, avec un peu de citron, du persil séché et un peu de crème liquide. J'espère que cette vidéo vous a plu et je vous dis comme d'habitude à la prochaine vidéo Inch'Allah, et n'oubliez pas bien sûr de vous abonner pour continuer à me suivre. راني رجعت لكم البنات بعد ما طبت الحريره تاعي اللي قلت لكم لا سوب تاع البوا كاسي. بعد ما طبت شدرت قلعت لي 2 كويس دو بولي هما، قلعت الفخوده تاع اللحم وشويتهم ودرتهم بجهه وحكمت لا سوب تاعي، طحنتها بالميكسور كما راكم تشوفوا. كي تطحنوا تحصلوا على اون سوب كيما هكا ثقيله وشابه. وانا خواتاتي نبغي ناكلها هاد لا سوب بلا كريم ليكيد، وتقدروا تضيفوا لها البرسيل المعدنوس، تقدروا تضيفوا لها الليم، كاين اللي يبغوا ياكلوها تاني بزيت زيتون، كل واحد كيما يبغي ياكلوها خواتاتي. نتمنى ان شاء الله طريقه التقديم عجبتكم، ونتمنى ان شاء الله تديروا هاد لا غوسيت وتسيوها، ونعرف بلي غادي تعجبكم بزاف وسهله وخفيفه وتندار في 2 دقائق. واش نقول لخواتاتي، ان شاء الله ما تنسوش تدعموني وتابونوا عندي ان شاء الله، وباش نزيد نديكم فيديوهات اخرين، ونتمنى ان شاء الله يعجبكم، ونقول لكم الى الفيديو الجاي ان شاء الله. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.